أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك يەنە قېرىنداشلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. ئەمدى بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز، يەنى مۇرتەت بولغان كىشىلەرگە بېرىلىدىغان ئىسلام دىنىمىزنىڭكى جازاسى. مانا ئالدىنقى دەرسىمىزدە جازانى ئەسلى شەخسىي ئادەم بەرمەيدۇ. بۇنى پەقەت ئىسلام دىنىمىزغا ۋەكىللىك قىلىدىغان سوت چىقىرىدۇ. يەنى ھاكىمىيەت تەرىپىدىن چىقىرىلىدۇ. بۇ ھاكىمىيەت تەرىپىدىن ئۇنى ئىجرا قىلىنىدۇ. مەسىلەن، رەجىم قىلىش، ئاندىن كېيىن ئۇنى دەر ئۇرۇش. شۇنىڭدەك ھاراق ئىچكەنلەرنى ئۇنى دەر ئۇرۇش. ئادەم ئۆلتۈرگەننى ئۇنى قىساس يۈزىسىدىن ئۇنى ئۆلتۈرۈش. دېگەندەك مۇنداق بىر جازانىڭكى ئۆزىنى مانا پەقەت بۇنى ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ ھاكىمىيەت تەرىپىدىن يۈرگۈزۈلىدىغان بىر نېمە ئۇ جازا. بۇنى شەخسىي بىر ئادەم ھەرگىز يۈرگۈزۈشكە ھەققى يوق. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ھازىرقى توختىلىدىغىنىمىز، مانا بۇ مۇرتەت بولۇپ كەتكەن ئادەم. مانا مۇرتەت بولۇپ كەتكەنلىكنىڭكى ئۆزىنى ئالدىنقى دەرسىمىزدە مۇرتەت دېگەن نېمە؟ ئۇنىڭكى لۇغەت مەنىسى، ئۇنىڭكى شەرئىي مانا مەنىسى نېمە؟ ئۇنىڭكى ئۈستىدە مانا ئازراق نېمە قىلدۇق؟ توختالدۇق. مانا بۇ مۇرتەت دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇ ئۆزىنىڭكى ئۇقماي ياكى خاتالىق، يەنى ئۇقماي بۇ ئادەم، يەنى دىننىڭكى مۇھىم، زۆرۈر، ئېتىقادىغا ئالاقىدار بولغان مەسىلىنىڭكى نېمە ئىكەنلىكىنى ئۇقماپتۇ بۇ ئادەم. ئەمما مەن مۇسۇلمان دەپتۇ. مانا بۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى ئاپىرىپ مۇرتەت دەپ ھۆكۈم قىلىشقىچە بولمايدۇ دېدۇق. ئۇنىڭدىن كېيىن خاتا. مانا خاتا بىر ئىشنى قىلىپ كەپتۇ. مەسىلەن، قۇرئان ھەدىسقا، مانا مەن بۇنىڭغا مەن شۇ قۇرئان ھەدىس بويىچە مەن ئەمەل قىلدىم دەپ تۇرۇپ، ئەمما قۇرئان ھەدىستىكى بۇ ئايەت بىلەن ھەدىسنىڭكى چىقارغان ھۆكۈمگە، مانا ئۆلىمالىرىمىز مانا شۇ توغرا بىر شەكىلدە بەرگەن ھۆكۈم بويىچە قىلماي، ئۇ ئادەمنىڭ ئۆزى باشقا بىر خاتا پىكىرگە، مانا چۈشەنچە بىلەن ئۇ ئادەم مۇشۇنداق ئېزىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدىمۇ بۇ مۇرتەتچۇ بولمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇنتۇلۇپ كەپتۇق، ئۇنتۇلۇپ قالغان ھالەتتە دېدۇق. مانا يەنە بىرسىگە ئاندىن كېيىن مەجبۇرلانغان ھالەتتە دېدۇق. مانا مەجبۇرلىنىپ بىر ئادەم، مانا دىندىن چىق دەپ ئۇشتاق قىلىۋاتقان بولسا، نەئۇزۇبىللا، ئۇنىدىمۇ دىندىن چىققان بولۇپ، مۇرتەتچۇ بولمايدۇ دېدۇق. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بىلمەستىن، مەسىلەن، بىلمەستىن ناھايىتى جىق ئەھۋاللار يۈز بەردى. بولۇپمۇ بىزنىڭكى رايونلىرىمىزدىكىدەك مۇستەملىكە، مۇشۇنداق رەسمىي 100% كاپىر، تاجاۋۇزچى، مانا بۇ يەر يۈزىدە مىسلى يوق بىر مەخلۇقنىڭكى قولىدا چۈشۈپ قالغان، يا دىنى يوق، ياكى ھېچقانداق بىر نەرسە يوق. مانا دىنى بولغان بولسىمۇ، ئېتىقادىمۇ ئەسلى يوق. مانا ئەقلى ھېچقانداق بىر تەرەپتىن ئىشلىمەيدىغان بىر ئوچۇم مەخلۇقنىڭكى قولىدا قېلىپ قالغاندىكىن، ئەمدى بۇ يەردە ھازىرقى تەرەققىي قىلىپ كەتكەن پەن تېخنىكا نېمە قىلىپ ئەقلى بەك ئىشلەپ كەتتى دېگىلى بولمايدۇ. بۇ بىر تەجرىبىدىن ئۆتىدىغان بىر كەسىپ بۇ. شۇ ھۈنەر. بۇ ھۈنەرگە ئاساسەن ئادەم جىق بولغاندىكىن ئازراق مانا بۇ تەرەققىي قىلدى، ۋاي، نېمە قىلىپ كەتتى دەيمىز. ئەمما رەسمىي ئۇ ئىنسانلارنىڭكى ئۆزى ئىنسانلىق مەرتىۋىسىدىن چۈشۈپ، ئىنسانلىقنىڭكى مەرتىۋىسىنى مۇقىملاشتۇرغان نەرسە نېمىتى؟ ئەقىلتى. ئەقىلنى مانا ئىشلىتىش ئارقىلىق بۇ ئەقىلنى بۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئەسلى ھەقىقەتكە شۇ باغلايتتى. ھېچ بولمىدى دېگەندە، ھېچ بولمىدى دېگەندە، ئۇ ئادەمنىڭ ئۆزى يوق دېۋالماي، بىر كائىنات، مەۋجۇدات مۇشۇنچىلا نەرسە تۇرسا ئاپىرىپ بۇ ئۆزلۈكىدە بولۇپ قالدى دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ قاراپ تۇرۇپ ئۆزىدىكى ئالدىدىكى، مانا مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزى ئۆزلۈكىدىن لۆممىدە بولۇپ قالدى. مەسىلەن، دەپتەر، قەلەم، كومپيۇتېر، تېلېفون، ئاشۇنداق. مەسىلەن، تېلېفوننىڭكى ئاشۇ نومۇرنى باسماي تۇرۇپ ئۆزى بېسىپ مۇشۇنداق ئېچىلىپ قالدى دېسە، بۇ كىم ئۇنايدۇ؟ ئۇنىڭغا ئەسلى 2 ياشلىق ياكى ئۇنىڭدىن تۆۋەن بالىمۇ ئىشەنمەيدۇ. مانا مۇشۇنداق بىر ئوچۇم كىشىلەرنىڭكى مانا ياۋايى ھايۋاندىن ئۆتە، يەنى ئادەممۇ دېگىلى بولمايدىغان مەخلۇق قولىدا قېلىپ قالغانلىقىمىز ئۈچۈن بىزنىڭكى دىيارىمىزدىكى بولغان، شۇ يەردە چوڭ بولۇۋاتقان ئىنسانلارنىڭكى كۆپ سانلىقى مانا بۇ بىلمەسلىكتىن مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ قالىدۇ. ئۇ يەردە مانا دىنىمىزنى توغرا بىر شەكىلدە چۈشەندۈرۈش، چۈشەندۈرۈش ۋە تەبلىغ قىلىش ئىمكانىيىتى يوق، كۇپۇرنىڭ قولىدا قېلىپ قالغان مۇشۇنداق ئىنسانلارنىڭكى ئۆزى. مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، مەسىلەن، دىننىڭكى نېمىسى ئۇقماي، مانا بىلمەستىن مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، بۇنى دىندىن چىقىپ كەتتى دېگىلىچۇ بولمايدۇ. دىندىن چىقىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسلام دىنىدىن چىقىپ، يەنە بىر دىنىگە كىرىپتۇ. يا ئاتېئىست، ياكى ئىلمانىي، ياكى بولمايدۇ يەھۇدىي دېگەن مۇشۇ دىنلارنىڭ ئۆزىگە، يەنى قايسى بىر دىن بولسۇن، شۇ دىنگە كىرىپ بۇ ئادەم، رەسمىي ئۇ ئادەمنىڭ كۆڭلى يايراپ، يەنى شەرەھ دېگەن شۇ، فەمەن شەرەھە بىل كۇفرى سەدرەن دېگەن، يەنى كۆكسىدىن ئۇ دىنغا، يەنى كۇپۇرغا رەسمىي شەرھلىنىپ، ئىچىدىن يايراپ، ئۇنىڭكى ئىچىدىن بىلىپ چۈشەندىم دەپ، ئۇنى تەشۋىق قىلىپ، پۈتۈن بارلىقىنى ئاشتاقچۇ مانا قىپتۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى بۇ ئادەم نېمە بولىدۇ؟ كاپىرچۇ بولىدۇ. ئەمما مەجبۇرلاپ، بىلمەستىن، ئۇقماستىن، مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، خاتا يۈزىسىدىن مۇنداق بىر كۇپۇرنىڭ ئىشىنى مۇنداق بىر قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا دىندىن چىقمايدۇ. ئەمما يەنە دېدۇق، مانا بىر ئادەم گۇناھ مەسىيەت، ھارام بولغان ئىشنىڭكى ئۆزىنى مانا ئۇقماستىن ئاشتاق قىلىپ قاپتۇ. يا سەل قاراشتىن، ياكى ۋاي نېمە بولدى دەپ مانا قىلىپ قالغان بولسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى مۇرتەتچۇ بولمايدۇ. يەنى بىر ئادەم ھاراق ئىچىپ قاپتۇ، زىنا قىلىپ قاپتۇ، ئوغرىلىق قىلىپ قاپتۇ، مانا كىشىنىڭ ھەققىنىچۇ يېۋەپتۇ، قويۇپتۇ، ئالداپتۇ، ۋەدىسىچۇ تۇرماپتۇ. بۇ ئىسلام دىنىمىز ھارام قىلغانچۇ ئىش. مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى بىر ئادەم مانا ئۇقماستىن ياكى مۇشۇنداق بىر قىلىپ قالغان بولسا، بۇنىڭ بىلەن ئىسلام دىنىدىن دائىرىسىدىن ئىچىدىن چىقىپ كەتمەيدۇ. ئۇ دېدۇق، ئىسلام دىن ئېتىقادىي ۋە ئەھكامدىن تەركىب تاپىدۇ. ئانداق بولغاندىكىن ئۇ ئادەمنىڭكى ئەھكام تەرىپىدىن، ئەھكام، شەرىئەت تەرىپىدە بولغان بۇ ئىشلارنىڭ ئۆزى يوق بولغان بولسا، ئۇنىڭكى ئېتىقادىي تەرىپى بولغان يىلدىز ئۇ يەردىچۇ بار، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمان. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا دىندىن مانا چىقمايدۇ ھەم دېدۇق. ئەمما دىنغا، دىندىن چىقىرىدىغان، مۇرتەت بولۇپ كېتىدىغان، ئاپىرىدىغان بىر نەرسە، بىر قانچە نەرسىچۇ بار دېدۇق. ئەمدى بۇ گەپنى يەنە تەكرارلىدۇق، چۈنكى بۇ بىر مۇھىم مەسىلە بولغاندىكىن، بۇنىڭدا بىر ئىككى قاتار دەرس قىلىش بىلەن يا بىر ئىككى سائەت نېمە قىلىش بىلەن بۇ ئاساسەن تۈگەپ كەتمەيدىغان بىر نېمە، ئۇ مۇھىم بىر مەسىلە. ھەم ئىختىلاپىي بولغان بىر نېمە، ئۇ مەسىلىلەرنىڭكى بىرى. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى شۇ مۇرتەت بولۇشقا، يەنى مۇرتەت بولۇپ كەتكەنلىك ئەمەس، مۇرتەت بولۇپ كېتىپتۇ دېگەنلىككە قازىنىڭ ھۆكمى لازىم. مۇرتەت بولۇپ كېتىدىكەنلىكى بىلدۈرىدىغان بىر قانچە نەرسىنى ئوتتۇرىغا قويدۇق. شۇنىڭ ئىچىدە ئەڭ جىقى بىزنىڭكى ھازىرقى رايونلىرىمىزدا بىزنىڭكى جەمئىيىتى بۇزۇۋاتقان ئىسلام دىنىمىزنىڭكى شوئارىنى ھاقارەتلەش. ئىسلام دىنىنى كۆرسىتىدىغان، ما ئىسلام دىنىنىڭكى نېمىسى بىلدۈرىدىكەن، ما قىلىق يا ما نەرسە، ما ئىش دېگەن شۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىش، ئۇنىڭغا ھاقارەتلەش، كەمسىتىش، مەسخىرە قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە. ئۇ قاۋۇن. ئۇ، مەسىلەن، ناماز، زاكات، روزا، ھەج، مەسىلەن، كەبە دەيلى. ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا دېگەنىدەك ۋە ئۇنىڭدىن باشقا ھىجابلانغان ئاياللارنىڭكى ھىجابى، دىندا ئوقۇغان تالىبۇل ئىلمىنىڭكى ئۆزى، مانا بۇ تالىبۇل ئىلمى ھاقارەتلەپتۇ، كەمسىتىپ، مانا ئۇنىڭدىن باشقا ئەھلى ئىلمىدىن بولغان تەقۋا، مۇتتەقى، سالىھ، دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، مانا خەلق ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان، ئىش ھەرىكەت قىلىۋاتقان ئادەملەرنىڭكى ئۆزىنى، بۇ ئادەملەر نېمە قىپتۇ؟ يا جامائەت ياكى كىشىلەرنىڭكى ئۆزىنى بۇنى ھاقارەتلەپتۇ، كەمسىتىپتۇ، كۆزگىچۇ ئىلماپتۇ. ئىلمىغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى مۇشۇ قىلىقىنىڭكى ئۆزى، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا كۇفرنىڭكى، ئىماندىن چىقىپ كەتكەنلىكىنى شۇ بىلدۈرىدۇ. ئەمما بۇنى رەسمىي ئىماندىن چىقىپ كەتكەنلىكى ئۈچۈن، چىقىپ كەتتى دېيىش ئۈچۈن بىز ئۇنى رەسمىي ئۇنى توختىتىپ، مانا ئاشۇ گەپنى دېدىڭمۇ، قىلدىڭمۇ دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن قازىنىڭ ئالدىغا بېرىپ، ئاندىن كېيىن بۇنىچۇ رەسمىي بەكىتىمىز. ئۇ چاغ ئىسلام ھاكىمىيەت قىلىدۇ بۇ ئىشنى. ئىسلام ھاكىمىيەت قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام ھاكىمىيەت ئۇنى يۈرگۈزىدۇ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىز شۇ كۇپۇر، مۇرتەت بولۇپ كېتىپتۇ دەيمىز. دەپ بۇنىڭكى مۇرتەت بولۇپ كەتكەنلىكىنىڭكى ئۆزىنى، مانا بۇ دۇنيادا ئىسلام ھاكىمىيەت بولمىغاندىن كېيىن ئۇ چاغدا ئىجرا قىلىنمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلگەندىن كېيىن بۇنىڭكى جازاسى شۇ يەردىچۇ تارتىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيلى ئۇيغۇر مىللىتى بولۇپ كەتسۇن، بۇ دىندىن چىقىش چىقماسلىق، بۇ دىنىي مەسىلىنىڭكى ئۆزى مىللەتچۇ ئايرىمايدۇ. ئۇ مىللەت باشقا، دىنچۇ باشقا. ئانداق بولغاندىكىن ئۇيغۇر مىللىتى بولغاي، مۇسۇلمان بولغاي، ئۇمۇ بىر نېمە، كۆز قاراش. ئەسلىدە 100% ھەممە ئۇيغۇر ئەسلىدە شۇ تارىختىن بۇيان مۇسۇلمان بولۇپ كەلگەنچۇ كىشىلىرىمىز. ئەمما ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە مۇشۇنداق ۋەتىنىمىزنى مانا كوممۇنىست، ئاتېئىستتىن ئىبارەت بولغان دىنسىز بىر مىللەتنىڭكى قولىدا قېلىپ قالغاندىكىن، شۇنىڭكى قولىدا تەلىم-تەربىيە ئېلىپ چوڭ بولغان ئىنسان بولغاندىكىن، ئۇقماستىن ئاشۇنداق دەپ قويىدىغان ئىشچۇ بار. شۇنداق مۇرتەت بولۇپ كېتىدىغان ئىشچۇ بار. مۇرتەت بولۇپ كېتىپ، ئاندىن كېيىن ئۇنىڭكى رەسمىي نەرسىنى ياخشى كۆرۈپ، كوممۇنىست ئېتىقادىنى، كوممۇنىستنى سۆيىدىغان، كوممۇنىستنىڭكى تەشۋىقاتى ئىچىدە قىلىدىغان، ھەتتاكى نېمە دېسە شۇنى بېرىمىز دەپ ئاشۇنداق قىلىدىغان ھالەت كېلىدۇ، ئۇ چاغدا رەسمىي مۇرتەت. ئۇ چاغ رەسمىي مۇرتەتچۇ بولىدۇ. مانا بىزنىڭكى رايونلىرىمىزدەك مانا ئەھۋاللار مانا مۇشۇنداق بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ مۇرتەتكە ئاپىرىپ قويۇلىدىغان ئىشنىڭكى ئۆزىنى ئامال بار، سۆز، ھەرىكەت، مانا مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزىنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىز كېرەك. ھازىر ئەمدى مۇرتەتكە بېرىدىغان جازانىڭكى ئۆزى ئىسلام ھاكىمىيەت بولمىسىمۇ، بىز بۇ گەپنى دېيىشىمىزنىڭكى ئۆزىدە، ئەگەر ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا مۇشۇنداق قىلاتتۇق. ئەمما بۇنداق قىلالمىدۇق. ئەگەر ئىسلام ھاكىمىيىتىمىز بولۇپ قالغان ۋاقىتتا مۇشۇنداق ئىجرا قىلىمىز. سىزگە بېرىلىدىغان جازاچۇ ئەسلى مۇشۇ. مۇشۇ بولغاندىكىن سىزنىڭكى بۇ يەر شارىدا ياشايدىغان ھەققىڭىزچۇ ئەسلى يوقتى. دېگەننى بۇنى نېمە قىلىپ قويۇش؟ ئۇقۇپ قويۇش. ئەمدى بۇنىڭ بىلەن بىز ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ھاكىمىيەت بولمىغاندىن كېيىن ئۇنى ھۆكۈم قىلىپ بۇنداقچۇ قىلغىلى بولمايدۇ. ئەمدى بۇنى ئۇقۇپ قويىمىز. ئىسلام دىنىمىزنىڭ ئەسلى ئادالەت ھۆكمىچۇ بۇ. ئەمدى بۇ مۇرتەت بولۇش دېگەن گەپ، بۇ نورمال بىر ئىشچۇ ئەمەس. بۇ ئەسلىدە يەنە بىر تەرەپتىن دىندىن قايتتى دېگەن گەپ، ئەسلى ئىسلام دىنىغا ئۆزى ئېتىقاد قىلغان شۇ توغرا دىننىڭكى ئۆزىگە چوڭ بىر خىيانەت قىلدى دېگەن گەپ. بۇ ئادەم ئىسلام دىنىدا تۇرۇپ ياكى ئىسلام دىنىغا مەن كىردىم دەپ ئۆز ئىختىيارى بىلەن بىلىپ، چۈشىنىپ، ئۇقۇپ، بىر مەزگىل ئەمەل قىلغاندىن كېيىن ئۆزلۈكىدىن بۇ ئادەم چىقىپ كەتسە نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ ھازىرقى دۇنيانىڭكى نېمىسى بويىچە خىيانەت بولىدۇ. بۇ خىيانەت ئۆزىنىڭكى دىنىغا، ئېتىقادىغا، مىللىتىگە، دىنىغا، ئېتىقادىغا، مىللىتىگە خىيانەت قىلغان بولىدۇ. بۇنىڭكى جازاسى يەر شارىنىڭكى قەيەردە بولسۇن، بۇ جازانىڭكى ئۆزى ئۆلۈم. بۇ ئىسلام دىنىدا خاس ئەمەس. بۇ قالغان مىللەتلەردىمۇ، قالغان مانا دۆلەتلەردىمۇ ئۆزىنىڭ دۆلىتىگە، ئۆزىنىڭ خەلقىگە، ئۆزىنىڭكى سىياسىي ئېقىم ئىدېئولوگىيىسىگە بۇنىڭغا قارشى خىيانەت قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى دەرھال يېنىپ چىقىپ، ئۇنىڭ ئىككىنچىسىگە كىرىپ، ئۇ يەردىكى بولغان ئەھۋالنىڭ ھەممىسىنى دەپ بېرىش ئارقىلىق، مانا ئۇنىڭكى زىيىنىغا ھەرىكەت قىلغان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ خىيانەت بولغان بولىدۇ. مانا مۇرتەتنىڭ ئۆزىمۇ شۇ. مۇرتەت يەنە ئىسلام دىنىمىزدىن يېنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ كۇپۇر دىنىغا كىرىپ، كۇپۇر دىنىغا كىرگەندىن كېيىن رەسمىي ئۇنى ياخشى كۆرۈپ، شۇنىڭ بىلەن ئىسلام دىنىدىكى بەزى ئەھكاملار، بەزى ئىشلارنى ئۇقۇپ، شۇ ئارقىلىق ئىسلام دىنىغا نېمە قىلىدۇ؟ زىيانكەشلىك قىلىدۇ. ئىسلام دىنىنىڭكى تەرەققىياتى، ئىسلام دىنىنىڭكى ھۆرمىتى، ئىسلام دىنىنىڭكى مۇنتىزىم ئاشۇ يەردە يۈرۈش ئۈچۈن بۇ ئادەم مانا تەشۋىقات، ئۆزىنىڭكى ھەرىكىتى ۋە باشقا مال-مۈلكى ئارقىلىق نېمە قىلىدۇ؟ ھەرىكەت قىلىدۇ. بۇ ئۇقۇۋالغاندىن كېيىن، ئانى ئۇقۇپ، ئاندىن كېيىن مانىڭكى مەنپەئەتى ئۈچۈن، ئانىڭ زەرىرى ئۈچۈن قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چوڭ بىر نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە خىيانەتچى بولغان بولىدۇ. بۇ ئادەتتە خىيانەتچى ئەمەس، مۇرتەت بولۇشنىڭكى ئۆزى. بىز ئەمدى ئۇيغۇر تىلىنىڭكى ئۆزىدە بىز ۋاي مۇرتەت بوپتۇ، ۋاي ئانداق بوپتۇ، كاپىر بوپتۇ دەيمىز. بۇ بىر نورمال بىر ئىشچۇ ئەمەس. بۇ ئەينى ۋاقىتنىڭ ئۆزىدە دىنىمىزغا خىيانەت قىلغان بولسا، ئەينى ۋاقىتنىڭكى ئۆزىدە بىزدىكى مىللىتىمىزگە، بىزدىكى خەلقىمىزگە، بىزدىكى مۇستەقىل بولۇشتىن ئىبارەت بولغان بۇ ھەرىكىتىمىزنىڭكى ئۆزىگە بۇ چوڭ بىر خىيانەت قىلغان بولىدۇ. بۇ چوڭ بىر خىيانەتچۇ قىلغان بولىدۇ. چۈنكى بىزنىڭكى دىنىمىز، خەلقىمىز 1000 يىلدىن ياقى ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىۋاتقان، ئىسلام دىنىنى بىردىنبىر بىزنىڭكى يول باشچىمىز، بىزنىڭكى داغدام يولغا باشلايدىغان مانا بۇ نېمە ئۇ؟ قانۇن، تۈزۈم، ئىدېئولوگىيە دەپ مۇشۇنداق قاراشتا بولغاندىكىن، بۇ ئادەم چىقىپ ئەمدى بۇنىڭغا قارشى ھەرىكەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭكى مانا دىنىمىزغا، ئەسلى ئاللانىڭكى دىنى بىزنىڭ دىنىمىزغا، شۇنىڭدەك مىللىتىمىزگە، خەلقىمىزگە مۇستەقىللىققا ئېرىشىدىغان مانا بۇ بىزنىڭكى ئىدېئولوگىيەمىزگە چوڭ بىر خىيانەت قىلغان بولىدۇ. بۇ بەك ئېغىر. بۇ ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كاپىر مۇرتەت بولۇپ كېتىپ دەپ تۇرۇپ ئۇنداق قىلغىلى شۇ بولمايدۇ. بۇنى قىلىدىغان ئامال بىزنىڭ قولىمىزغا كېلىدىغان، مانا بۇنداق بىر ئۆلتۈرۈش ۋە ھاكازا بولمىغاندىكىن بۇنىڭغا بىز ئامال بار، قانداق نېمە قىلىمىز؟ بۇنى ھەر تەرەپتىن ئىسلام جەمئىيىتى، مۇسۇلمانلار دائىرىسىنىڭكى ئىچىدىن ئۇنى نېمە قىلىۋاتىمىز؟ ئەگەر ئاشۇنداق رەسمىي بايقالغان بولغان بولسا، ئامال بار ئۇنى چىقىرىش كېرەك. ئۇنى چەتكە قېقىش كېرەك، ئەكىرمەسلىكچۇ كېرەك. مانا بۇ بىر جازا دېدۇق. ئەمما بۇنى ئۇنداقمۇچۇ قىلغىلىچۇ بولمايدۇ. ئالدى بىلەن شۇ ئادەمنىڭكى ئۆزىنى، مانا تۆۋەندە كېلىدۇ. مانا بۇ ئادەمنىڭ ئۆزىنى ئەسلى قىچىرىپ ئەكېلىش كېرەك. قىچىرىپ ئەكېلىپ، بىزنىڭكى تۈرمىمىز يوق، ئەسلى قائىدە شۇ. ئىسلام دىنىمىزنىڭ قائىدىسى، تۈرمە ئەكىپ سولاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قانچە كۈن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن سەن نېمە ئۈچۈن ما گەپنى دېدىڭ؟ زادى سېنىڭكى بىر مۇشۇ دىنىمىز ئۈچۈن، چىقىپ كەتكەن مەسىلىنىڭ ئۈستىدە بىر گۇمان بار، بىر ئىش بار. ئانداق بولغاندىن كېيىن شۇ گۇمان، شۇ ئىش، شۇ شەھنى ماڭا بىزگە دە، دەپ ئاندىن كېيىن ئۇ يەردە ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن مۇنازىرىلىشىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى قايىل قىلىپ، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۆبىنىچۇ ئۇ چاغدا قىلغۇزىمىز. ئۇ چاغدا ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىمىغان بولسا، بۇ ئايرىم كېلىدۇ. ئاندىن كېيىن ھۆكۈمنىچۇ ئىجرا قىلىنىدۇ. ئەمدى، دېمەك، مانا مۇرتەت بولۇش شۇنداق بىر نېمە ئۇ؟ ئېغىر بىرچۇ گۇناھ. شۇنىڭدەك بىر ئادەمنىڭ ئۆزى مۇرتەت بولمىغان بولسا، ئۇنى ئاپىرىپ مۇرتەت دېگەن بولسا، يەنە ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مانا بۇ گەپنىڭ ئۆزى، ئۇ ئادەم ئۆزى مۇرتەت بولمىسا، جەزمەن بۇ گەپنىڭ ئۆزى مۇشۇ دېگەن ئادەمنىڭ ئۆزى يانىدۇ. ئۆزى مۇرتەت بولۇپ كېتىدۇ. چۈنكى مۇئمىننىڭ ئاغزىدىن چىققان گەپنىڭ ئۆزى مەن مۇنداق دەپ قويدۇم ئەمەس. بۇ ئىنساننىڭ ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزى ھەر بىرسى مانا بۇ كۈچكە ئىگە. بۇ ئاغزىمنى مۇنداق مىدىرلاتساملا، تىلىمنى مىدىرلاتساملا ھاۋا بىلەن مۇنداق ئاۋاز چىقىدىكەن، مەن دەۋېرىمەن، ئۇنداق ئىش بولمايدۇ. جەزمەن ئۇ گەپنىڭ نېمىسى بار؟ سورىقى بار، مەسئۇلىيىتى بار، ئۇنىڭكى جاۋابكارلىقى بار. ئەگەر بۇ دۇنيادا بولمىسا، ئۇ دۇنيادىچۇ بار. بۇ ئاغزىمدىن چىققان گەپچۇ بىكارچۇ ئەمەس، ئادەتتىكى گەپچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ تەرەپتىن ئالاھىدە نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەمدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ومن يرتدد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار هم فيها خالدون» دەيدۇ. سىلىنىڭ ئىچىڭلىدىن ئۆزىنىڭكى دىنى بولغان ئىسلام دىنىدىن مۇرتەت بولۇپ كەتسە، ئۇ ئادەم شۇنىڭ بىلەن ئۆلۈپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ كاپىر ھالەتتە ئاشۇنداق ئۆلگەن بولسا، مانا بۇلارنىڭكى مۇشۇ دۇنيادا قىلغان ئىشنىڭ ھەممىسى نېمە؟ نۆل. ھەممىسى يوق. دۇنيا ۋە ئاخىرەتتە بۇ ئادەمنىڭ ئىشى ھەممىسى ھېسابلانمايدۇ. يوق بولىدۇ. مەيلى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ھەر قانداق ياخشى ئىش قىلىپ كەتسۇن، ھەر قانداق ياردەم قىلىپ كەتسۇن، ھەر قانداق ئۆزىنى، پۇل مەن بېرىدىغان شۇنداق تاغدەك، تاغدەك، دۇنيادەك ئىشنى قىلىۋاتسۇن، ئۇ بىكارچى بولىدۇ، ھېسابلانمايدۇ. «وأولئك أصحاب النار هم فيها خالدون.» مانا ئۆزىنىڭكى دىنىدىن يېنىپ كەتكەن ئاشۇنداق كىشىلەر بولغان بولسا، مانا بۇلارنىڭكى جازاسى، يەنى ئاشۇ كىشىلەر بولسا، ئۇلار دوزاختا مەڭگۈچۇ قالىدۇ. دوزاختا مەڭگۈ قېلىپ، ئۇلار دوزاختا مەڭگۈچۇ ئازابلىنىدۇ، دەپ، مانا ئاللا تائالا مانا بۇ ئايەتتە نېمە قىلدى؟ مانا مۇشتاقچۇ دېدى. يەنى بىر ئادەم ئىسلام دىنىدىن يېنىپ، يانغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم كاپىرلىق ھالەتتە داۋاملىق تۇرۇپتۇ. يەنى كاپىرنى رەسمىي ياخشى كۆرۈپ، كۇپۇر دىنىنىڭكى ئۆزىنى، مانا ياخشى كۆرگەندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئاشۇنى داۋاملىق تۇرۇپ، ئۇ چاغنى ھەرىكەت قىپتۇ، مانا ئىسلام دىنىنىڭ تەرەققىياتى ئۈچۈن، زەرۇر ئۈچۈن ھەرىكەت قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتىكى، دۇنيادىكى پۈتۈن ئەمەللىرىنىڭكى ھەممىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم بولمايدىكى، مۇسۇلمانلارنىڭكى ئۈستىدىكى بولغان ھەق-ھوقۇق، مانا ئۇ ئادەمگىچۇ بېرىلمەيدۇ. بېرىلمىگەندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە يەنە ئاخىرەتتە، يەنە بۇ دۇنيادا بولغان ئاخىرەتنىڭكى ئۆزىدە يەنە بۇ ئەڭ چوڭ ئازابتىچۇ قالىدۇ. چوڭ بىر ئازابتا قالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ دۇنيادا بېرىلىدىغان ئەڭ چوڭ ئازاب نېمە؟ يەنى بۇ دۇنيادا بېرىلىدىغان ئازاب دېسە، ئۆلىمالىرىمىز بۇ يەردە بۇنىڭغا بېرىلىدىغان ئازابنىڭ ئۆزى ئۇ دۇنيادىچۇ قالمايمىز. ئەگەر رەسمىي مۇرتەت ئىكەنلىكى ئىسپاتلانسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن مۇئەججەل دۇنيا بولغان مۇشۇ دۇنيادا ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان بۇ جازانىڭكى ئۆزىنى ئۇلارغا نېمە قىلىمىز؟ دارغا ئېسىشتىن ئىبارەت بولغان مەن بۇ دۇنيا، بۇ جازانى يۈرگۈزىمىز دەيدۇ ئەمدى. نېمىشقا دېگەندە، چۈنكى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلغان ھەدىستە شۇنداق دەيدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، «من بدل دينه فاقتلوه.» بىر ئادەم ئۆزىنىڭ دىنىنى ئۆزگەرتىپتۇ. يەنى ئىسلام دىنىدىن باشقا بىر دىنغا چىقىپ، ئۇ دىننى نېمە قىپتۇ؟ ئۆزگەرتىۋېتىپتۇ. يەنى خىرىستىيان بوپتۇ، يا يەھۇدىي بوپتۇ، ياكى ئاتېئىست بوپتۇ، يا دىنسىز بوپتۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ «فاقتلوه»، ئۇنىچۇ ئۆلتۈرۈڭلار دەيدۇ. ئۇنىڭكى بۇ دۇنيادا ياشاش ھەققىچۇ يوق، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ ھەدىستىچۇ شۇنداق دېگەن. ئەمدى يەنە بىر ھەدىستە، مانا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇنداقچۇ دېگەن. «لا يحل دم امرئ مسلم إلا بثلاثة.» مانا مۇسۇلمان بىر كىشىنىڭكى، مانا قېنىنىڭكى، مانا مۇسۇلمان بىر كىشىنىڭكى قېنى پەقەت ئۈچ نەرسە بىلەن قېنىنى تۆكۈشكە بولىدۇ، دەپ، ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ «كفر بعد إيمان.» يەنى مۇئمىن بولغاندىن كېيىن، ئىمان ئېيتقاندىن كېيىن كاپىر بولۇپ كېتىش. مانا بىر ئادەم مۇئمىن بوپتۇ. مۇئمىن بولغاندىن كېيىن ئۇ ئادەم دىندىن چىقىپ مۇرتەت بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرئىي ئەھكام بولسا، شەرئىي ئەھكام بىلەن بۇ ئادەمنىڭ قېنىنى تۆكۈش ھالال. يەنى ئاللا تائالا بۇنىچۇ ھېساب نېمە قىلمايدۇ، نېمىشقا ئۆلتۈردۈڭ دېمەيدۇ. ئۇنىڭغا نېمە قىلدى؟ ئۇنىڭكى قېنىنى تۆكۈشكە ئاللا ھالال قىلدى. كىمگە؟ ھاكىمىيەتكە. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە مۇشۇنداقچۇ دېدى. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىس بار. مانا بىر ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ئۇممۇ مەرۋان دېگەن بىر ئايالكەن. مانا بۇ ئايالنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا مۇرتەتچۇ بولۇپ كەتكەن. مۇرتەت بولۇپ كەتكەندىكىن شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئايالغا مۇسۇلمان بولۇشنى نېمە قىلغان؟ مانا توغرىلىغان. سەن مۇسۇلمان بول، بولمىدى دېگەندىكىن ئۇ ئايال مانا نېمە قىلغان؟ ئۇنىڭ ئۈچۈن ئۇنىمىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپ، مانا شۇ رىۋايەتنى قىلىپ، ئەگەر ئۇ ئايالنىڭ ئۆزى تۆۋە قىلغان بولسا، ئۇ چاغ يولغىچۇ ماڭىدۇ. ئەگەر ئۇنىڭكى مانا ئۇنداق بىر تۆۋە قىلماي، ئاشۇنداق ئۇنىماي تۇرۇۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلىنىدۇ؟ ئۆلتۈرۈلىدۇ دەپ بۇ ئايالغا شۇنداقچۇ ھۆكۈم قىلغان. جابىر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. شۇڭا بۇ ئايالنىڭكى ئۆزى بۇنىڭغا نېمە قىلمىغان؟ ئۇ ئايال ئۇنىمىغان. ئۇنىمىغاندىكىن شۇنىڭ بىلەن بۇ ئايالنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلغان؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايالنى ئۆلتۈرۈلگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام دارۇقۇتنى، شۇنىڭدەك ئىمام بايھەقى قاتارلىق مۇھەددىس ئالىملىرىمىز مانا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان. شۇنىڭدەك ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى 2.5 يىل خەلىپە بولغان ئەتراپى بار، 2.5 يىل ئەتراپىدا تەخمىنەن. مانا مۇشۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇرتەت بولغان. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە ئۇرۇشچۇ ئاچقان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا خەلىپە بولغان. خەلىپە بولغان ئۆزىدە بىر قانچە قەبىلىلەر مۇرتەت بولۇپ كەتكەن. مۇرتەت بولۇپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ 2.5 يىل ئۆزىنىڭ ھاياتىدا شۇ ئىككى تەرەپتىن دىنسىز، مۇرتەت بولۇپ كەتكەن ئادەم بىلەن مانا ئۇرۇشۇش ئىشى بىلەن شۇ ئۆتكەن. يەنى دېمەك، مانا بۇنىڭغا ئاساسەن، مانا ئىسلام دىنىمىزدىكى مۇرتەت بولۇپ كەتكەن كىشىنىڭكى جازاسى بېرىلىدىغان جازا، بۇ نېمە ئۇ؟ ئۆلتۈرۈش. ئەسلى بۇ نېمە ئۇ؟ خىيانەت. بۇ چوڭ بىر خىيانەت. بۇ ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئىسلام دىنىغىچۇ خاس ئەمەس. مانا بىر ئادەم يا بىر كىشى ئۆزىدىكى باشقا بىر دىندا تۇرۇپ، يەنە بىر دىنغا چىقىپ كەتسە، ھەممىسى بۇنىڭ ئۈچۈن خىيانەت قىلىپ ئۆلتۈرىدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ ئادالەت. چۈنكى خىيانەت بولدى. خىيانەت بولغاندىكى خىيانەتنىڭكى، خائىننىڭكى جازاسى دۇنيادا ياشاش ھەققىچۇ يوق. ئۇنىڭكى جازاسى كاللىسىنىچۇ ئېلىش. مانا بۇ. ئەمدى بۇ مۇرتەت بولغاننىڭكى ئۆزىدە، مانا ھەممە ئۆلىمالىرىمىز بۇنىڭدا زادى ئۆلتۈرۈشتە ھەممىسى نېمە؟ ئىتتىپاق. ئەر مۇشۇنداق ئىش بولغان بولسا، ئەمما ئايال مەسىلىسى كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، مانا بۇ ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىككى خىل كۆز قاراش بار. ئايال كىشىنىڭكى ئۆزى مۇرتەت بولسا، مانا بەزى ئۆلىمالىرىمىز يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئۇ ئايال كىشىنىڭكى ئۆزىنىمۇ ئۆلتۈرىمىز دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالار، يەنى ھەنىپىي مەزھەپتىكى ئۆلىمالىرىمىز، ياق، بۇنى ئۆلتۈرمەيمىز. بۇنى ئۆلتۈرۈشكىچۇ بولمايدۇ. بۇنى ئاشۇ تۆۋە قىلغان قەدەر تۈرمىگىچۇ سولايمىز. قاچانكى تۆۋە قىلسا، ئاندىن كېيىن تۈرمىدىن چىقىرىمىز. بولمىسا ئۆلگەن قەدەر مۇشۇ تۈرمىدە ئۆلۈپ كېتىدۇ، دەپ مۇنداقچۇ قارايدۇ. ئەمدى بۇ ئۆلىمالىرىمىزنىڭ مۇنداق دېگىنى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر قانچە ھەدىسلارنىڭكى ئۆزىدە، بولۇپمۇ مۇشۇ كىچىك بالىلار، ئاياللارنى ئۆلتۈرمەسلىككە ئالاھىدە نېمە قىلغان؟ تەكىتلىگەن. مانا بۇ ھەدىسنى ئاساس قىلىپ، مانا فىقھىي، مانا ھەنىپىي مەزھەپتىكى ئۆلىمالىرىمىز بۇ ئايال كىشى مۇرتەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلمايمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۆلتۈرمەيمىز دەپ مۇنداق بىر كۆز قاراشنىچۇ ئوتتۇرىغىچۇ قويدى. ئەمدى ئوتتۇرىغا قويغان بولغاندىن كېيىن، بۇ مۇرتەتنىڭكى بېرىلىدىغان مانا جازاسىچۇ، مانا مۇشۇ. ئەمدى مۇرتەت ئۆلتۈرىدىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، بۇ مۇرتەت بولغان ئادەمنىڭكى ئۆزىنى ئاپىرىپلا سەن مۇرتەت بولۇپسەن دەپ نېمە قىلغىلى بولمايدۇ. ئۆلتۈرگىلىچۇ بولمايدۇ. ئىسلام دىنىمىزنىڭ ئەسلى ئۇسۇل قائىدىسى ئۇنداقچۇ ئەمەس. قانداق؟ مۇرتەت بولغاننىڭ ئۆزىنى ئاشۇ ئۆزىدە رەسمىي ئىسپاتلىنىپ، دەلىل ھۆججەت بىلەن ياكى ئۆزى ئىقرار قىلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاپىرىپلا مانا ئۇ جاللاتقا ئاپىرىپ يا بوينىنى كەس، ياكى بولمايدۇ ئات دەپ ئۇنداقچۇ قىلمايدۇ. ئۇنى قانداق قىلىدۇ؟ مانا بۇنى شۇ مۇرتەت بولغان ئادەمنىڭكى ئۆزىنى، مانا ئىسلام دىنىمىزدىكى ئەسلى قانۇن پىرىنسىپىنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆبە قىلىشقا نېمە قىلىمىز؟ تەلەپ قىلىمىز. سەن تۆبە قىل دەپ، مانا شۇ كىشىنىڭكى ئۆزىنى قايسى تەرەپتە شەك قىلىپ سەن دىندىن چىقىپ كېتىپ قالدىڭ؟ نېمە گۇمان بولدى؟ نېمە ئىش بولدى؟ زادى نېمە ئىش؟ جەزمەن سېنىڭكى ما دىنغا كىرىپ، ئەسلى ئىسلام دىن پىترەتى دىن. ئەسلى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىگە ماس كېلىدىغان، مانا پۈتكۈل ۋۇجۇدىغا ئەسلى خىلقىتىگە ماس كېلىدىغان بىر دىن. ئانداق بولغاندىكىن ئەسلى خىلقىتىگە ماس كېلىدىغان دىن بولغاندىكىن، بۇنىڭكى جەزمەن يەنە بىر تەرەپتىكى دىنغا چىقىپ كېتىشنىڭ ئۆزى جەزمەن بىر سەۋەب بار. يا گۇمان بار، يا شەك بار، ياكى باشقا بىر ئىش بار. ئانداق بولغاندىكىن سەن بۇنى دە دەيدىغان گەپ. دە دېگەندىكىن، ھا، ماقۇل دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا ئۇ ئادەمنىكى ماقۇل دەپ دېگەن بولسا، شۇ ئادەمنىكى شۇ مەسىلە، شۇ ئىش يا شۇ ئېتىقادنىڭكى ئۈستىدە يا كۇپۇرلۇق ئاپارغان شۇ مەسىلىنىڭكى ئۆزىدە گۇمان، شەك، ئاشۇنداق بولغان بولسا ياكى سەپسەتە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى رەسمىي چۈشەندۈرىمىز. رەسمىي ئۇقتۇرىمىز. قۇرئان، ھەدىسنى كەلتۈرۈش ئارقىلىق ئۇنىڭ بىر ئەقىل بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ما، ما، ما دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئايدىڭلاشتۇرىمىز. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئەگەر ئايدىڭلاشتۇرغاندىن كېيىن، يەنە ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇنىمىز قانداق قىلىمىز ئاندىن كېيىن؟ يەنە ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئەگەر تۆبە قىلىپ، مانا ئانداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ تۆبە مەقبۇل بولىدۇ. شۇنىڭ بىلەن قايتىدىن ئاندىن كېيىن مانا شاھادەت ئېيتىپ، ئىمانچۇ ئېيتىپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ قايتىدىن ئىمان كىرىپ، شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئىسلام دىنىغا مۇخالىپ بولغان ھېچقانداق بىر كىشىنىڭكى ئىشىنى قىلمايدىغانلىقى، ئىسلام دىنىغا غەيرىي بولغان ھەر قانداق ئىدېئولوگىيە ۋە دىن ۋە مەزھەپكە قەتئىي قارشى تۇرىدىغانغا، ئۇنىڭدىن قەتئىي بىزار بولىدىغانغا، ئادا-جۇدا بولىدىغانغا ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇنچۇ دەيمىز. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم مانا ئاشۇ دېگەن بولسا، ئۇ چاغنى يولغا قويۇۋېتىمىز. ئەگەر ئۇنىڭغا ئۇنىماي، ئاشۇنداق چۈشەندۈرسەك، ئۇقتۇرساق، ئاشۇنداق قىلساقمۇ ئۇنىماي، ئۇ چاغنىڭ ئۆزى تۇرۇۋالغان بولسا، ئاندىن كېيىن ئۇنىڭكى يولى، ئاندىن كېيىن بۇ جازانى ئىجراچۇ قىلىنىدۇ. ئەمدى ئۆلىمالىرىمىز بۇ مۇرتەتنىڭكى شۇ قانۇننى، شۇ جازانى ئىجرا قىلىشنىڭكى ئارىلىقىدا بەزى ئۆلىمالىرىمىز 3 كۈن، 3 كۈنگە مۆھلەت بېرىمىز دەيدۇ. 3 كۈنگىچە ئاشۇ رەسمىي بەكىتىپ تەسبىت قىلىنغاندىن كېيىن قازىنىڭ ھۆكمى بىلەن مۇرتەت بوپتۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىنغان گەپ؟ ئۇنىڭدىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ 3 كۈنگىچە ئاشۇنداق گۇمان، شەك بىر نەرسىنى مانا يوق قىلىش ئۈچۈن ئۇ چاغدا ئەھلى ئىلىم بولغان كىشىلەر ئۇ يەرگە بېرىپ، ئوقۇيدىغان كىشىنىڭ ئۆزى ئۇ يەردە دەپ چۈشەندۈرۈپ مۇشتاقچۇ قىلىدۇ. 3 كۈن دەيدۇ. 3 كۈنگە مۆھلەت بېرىمىز دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز، ياق، 3 كۈنگە بەرمەيمىز. بۇنى ئاشۇ قاچانلىققا ئاشۇ ھېلىقى، ئاشۇ تەبلىغ قىلىپ چۈشەندۈرىدىغان ئادەمنىڭكى ئاشۇ ئۆزىنىڭكى ئېتىقادىغا، ئاشۇ ئادەمنىڭكى ئىشىغىچۇ قىلىپ قويىمىز. ئەمدى ئۇ ئادەم چۈشەندۈرۈۋېرىپ، چۈشەندۈرۈۋېرىپ، 3 كۈن بولامدۇ، 4 كۈن بولامدۇ، بىر ھەپتە بولامدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدىسە بۇ ئادەم مېنىڭ قۇدرىتىمدىكى بار بولغان ئىلمىي قابىلىيەتنى ھەممىنى ئىشقا سېلىش ئارقىلىق مەن ئۇ ئادەمنىڭ شۇ گۇمان، شۇ شەك قىلغان، شۇ تېنىۋالغان مەسىلىنىڭ ئۆزىدە مەن بارلىق نەرسەم دېدىم، ئايەت، ھەدىس، ئىلمىي دەلىل، ئەقلىي ۋە مانا نەقلىي دەلىلنىڭ ھەممىنى دېدىم، ئەمدى ئۇنىمايدىغان ئوخشايدۇ دېسە، ئاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئۆلتۈرۈلىدۇ، ئۆلتۈرىمىز دەپ بەزى ئۆلىمالىرىمىز مانا بۇنىچۇ شۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە 3 كۈن قىلىمىز، 3 كۈن مۆھلەت بېرىمىز. ياكى ئۇنىڭدىن جىق دېگەنلىكنىڭ ئۆزىدە بۇنى ئۆلىمالىرىمىزمۇ بۇنىڭغا قارىتا نېمىسى بار؟ ھەدىسى بار. ھەرگىز بۇ ئىسلام دىنىنىڭكى مانا ئەھكام مەسىلىسىگە ئۆزىدە ئۆزىنىڭكى شەخسىي پىكىر. بۇنىڭ ئۈچۈن شۇ بەكىتىپ قىلغانچۇ ئەمەس. جەزمەن بۇنىڭدا جەزمەن ھەدىسچۇ بار. ھەدىسكە ئاساسەن مانا 3 كۈن بېرىمىز دېگەن. بۇنىڭغا قارىتا ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋە ساھابىدىن رىۋايەت قىلغان نېمىلەر بار، ھەدىس بار. شۇنىڭغا ئاساسەنچۇ مۇشۇنداقچۇ قىلغان. مانا بەزى رىۋايەتلەرنىڭ ئۆزىدە 20 كۈن مۆھلەت بەردى دېگەن مۇشۇنداق بىر رىۋايەتلەر بار. ھەتتاكى يەنە بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسلىرىگە ئاساسەن بەزى بىر سەلەپلەر، ساھابىلەرنىڭكى نېمىسىگە 2 ئاي دېگەن مۇنداقمۇ نېمىچۇ رىۋايەتچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ مۇرتەت بولدى دەپ ئاپىرىپلا نېمە قىلىدىغان ئىش يوق. ئۇنى مۇرتەت بولغان بولسا، دىندىن يانغان بولسا نە بولدى؟ نەدىن سىز مۇشتاق قىلدىڭىز دەپ گۇمان شەك بولۇپ قالغان بولسا، مانا مۇشۇنداق قىلىمىز. ئۇنىڭكى ئەڭ ئاز تەرىپى 3 كۈن، بولمىسىچۇ ئۇنىڭغا يەنە بىر قانچە كۈن مانا ئىلاۋە قىلىش ئارقىلىق، مانا ئۇ ئادەمنى رەسمىي قانائەت قىلىپ، مانا پۈتۈن ئىمكانىيەتنى ھەممىنى ئىشقا سېلىش ئارقىلىق ئۇ ئادەمنى ئىسلام دىنىغىچۇ يېنىپ كېلىشكە ھەرىكەت قىلىمىز. ئەگەر ئۇنىڭدىكى ئۇنىمىسا، ئانىڭدىكى دېسە، ئۇنىمىدى دەيدۇ، ئۇنىڭدىكى ئىجراچۇ قىلىمىز. شۇنداق ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ مۇرتەت بولىدۇ. مۇرتەت بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان مانا بۇ ھۆكۈمنىچۇ ئۇ چاغدا ئىجراچۇ قىلىمىز. ئەمدى بۇ ئەھكام مەسىلىسىگە ئۆزىدە بەزى مۇرتەت ئەھكامنى، مۇرتەتكە بېرىلگەن جازانىڭ ئۆزىدە يېڭى زاماندىكى بەزى ئەھلى ئىلمى، يەنى ئەھلى ئىلمى دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى، ياق، بۇ ئۆلتۈرۈشكە بولمايدۇ، چۈنكى قۇرئانى كەرىم ئۆلتۈرۈڭلار دەپ يوق، ئەمما ھەدىس بولغان بىلەنمۇ دەيدىغان، چۈنكى بۇ ئادەمنىڭكى بۇ قىلغان ئىشىنىڭكى ئۆزى خىيانەت. ئانداق بولغاندىكىن خىيانەتنىكى دەپ بۇ چاغدا ئۆلتۈرۈشكە بولىدۇ، ئەمما مۇرتەت دەپ ئۇنداق قىلىشقا بولمايدۇ دەپ، ھېلىسىگە ئۇنىمايدىغان بەزى يېڭى زاماندىكى مۇشۇ پىكىرگە ئۇچراپ كەتكەن ئادەملەرنىڭ مۇشۇنداق دېگەن كىشىلەرچۇ بار. ئەگەر مۇشۇ گەپنى ئاڭلاپ قالساق، بۇ ھېلىقى توغرا بولمىغان نېمە دەيمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە پىكىرچۇ دەيمىز ئەمدى. ئەمدى خوش، ئەمدى خوش، ئۇ ئادەم مۇرتەت بولۇپ كەتتى. مۇرتەت بولغاندىن كېيىن شۇ مۇرتەت بولغان ئادەمگە يۈرگۈزۈلىدىغان ھۆكۈم نېمە؟ يەنى نېمە ئىش بولىدۇ ئۇنىڭغا دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىر ئادەم مانا ئىسلام دىنىدىن رەسمىي يېنىپ، يەنە بىر دىنغا رەسمىي چىقىپ، ئۇنى ياخشى كۆرۈپ، ئاشتاق بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولۇشتىكى ئالدىدىكى ئىشى بىلەن كېيىن بولۇپ كەتكەن ئىش بىر-بىرسىگە تۈپتىن نېمە قىلمايدۇ، ئاساسىي جەھەتتىن ئوخشىمايدۇ. بىرىنچى، مانا ئالاقە، يەنى ئەر-ئايال ئالاقە ئىشلىرى ھەممىسى، ما مېنىڭكى ئايالىمكەن، ما مېنىڭكى ئېرىمكەن دېگەن گەپنىڭكى ئۆزى ھەممىسى تۈگەيدۇ. شۇ مۇرتەت بولدىما، قازى شۇنداق ھۆكۈمنى باسقاندىن كېيىنلا، شۇنىڭ بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئەر-ئاياللىق دېگەن ئىش شۇ تۈگەپ كەتتى. نىكاھ يوق. نىكاھ يوق. يا ئەر ياكى ئايال مانا مۇشۇنداق بولغان بولسا، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق ئەر-ئاياللىق ئىش شۇ قالمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر-ئايالكەن دەپ ئۇنداق قىلىشقا مانا دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى، بۇ ھۆكمى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن مۇرتەت بولغان كىشىنىڭكى مىراس ئېلىش ئۇنداق ھېچقانداق ھەق ھوقۇقچۇ بولمايدۇ. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇنداق مانا مۇرتەت بولدىما؟ مۇرتەت بولغان ھاماناملا بۇ مۇرتەتنىڭكى مۇسۇلمان قېرىنداشلىرى يا ئۆلۈپ كېتىپ شۇ جەرياندا ئانداق قىلغان بولسا، ئۇنىڭغا ۋارىس بولىدىغان، ئۇنىڭكى مال-مۈلكىگە مانا مىراس بولۇش ئارقىلىق ئۇنىڭغا ئىگە بولىدىغان بۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ. چۈنكى مۇرتەتنىڭكى ھېچقانداق دىنى يوق. دىن بولمىغاندىكىن ئىسلام دىنىمىزدا دىنى ئوخشىمىغان ئادەملەرنىڭكى ئوتتۇرىسى ھەرقانچە ئاتا-بالا، مانا ئەر-ئايال بولۇپ كەتسىمۇ، مىراسلىق ھوقۇقچۇ بولمايدۇ. بۇنىڭ بىلەن ئۇ شۇ تۈگەپ كېتىدۇ. ئەمدى يەنە بىر مۇرتەتنىڭكى يەنە بىر بولىدىغان ھۆكۈم، مۇرتەت بولغان ئادەمنىڭكى ئىككىنچى بىر ئادەمگە ئىگىدارچىلىق قىلىش دەيدىغان سالاھىيەت ھەممىسى يوقاپ كېتىدۇ. يوق بولالمايدۇ. ئانداق بولغاندىكىن مۇرتەت بولۇش جەريانىدا مانا قالغان بالا-ۋاقىلىرىنىڭكى ئۆزى نېمىكەن؟ مۇسۇلمانكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بالا-ۋاقىلىرىنىڭ ئۆزىنى بىر يەرگە مانا بۇ ھېلىقى ئەگىۋېرىش ياكى ئۇنىڭكى ئۆزىنى مانا توي قىپچۇ بىر ئايال، قىز بالىچۇ ئېلىپ بېرىش دەيدىغان مانا بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ ئىگە بولالمايدۇ. يەنى ئۆزىنىڭ بالىلىرىغا ئىگە چىقالمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانىغا بېرىمەن، ئانىغا بەرمەيمەن، ئانداق قىلىمەن دەيدىغان بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزى مانا قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ. ئۇ باتىل. ئۇچۇ باتىل. ئەگەر مۇرتەت بولغان ئادەم يا قىزىنى مانىغا تېگىسەن دەپ مەجبۇر تەگكۈزگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىزى مۇسۇلمان بولغان بولسا، ئۇ چاغ تەگمەيمەن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە يېنىپ كەتسە، ئۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ. مانا دۇرۇسچۇ بولىدۇ. مانا بۇ، مانا مۇرتەت بولۇپ كەتكەن ئادەمگە بېرىلىدىغان مانا بۇ ھۆكۈمچۇ مۇشۇ. ئەر-ئايال ھەممىسىچۇ ئاياللىق قالمايدۇ، ئەر-ئاياللىق. ئايالى تالاق بولۇپ كېتىدۇ. ئېرى بولغان بولسا ئايالى تالاق، ئايال بولغان بولسا ئېرى مانا ئاجرىشىپ كەتكەن بولىدۇ، نىكاھچۇ قالمىغان بولىدۇ. مانا مۇشۇنداق نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ھۆكۈملەرچۇ كېلىدۇ. ئەمدى بۇ مۇرتەت بولغان ئادەمنىڭكى ئۆزى، ئاشۇ ھۆكۈم چىقىرىپ رەسمىي بەكىتىپ بولغاندىن كېيىن بۇ دارۇل ھەرب بولغان كۇپۇر يۇرتىغا مانا قاچىپ كېتىپتۇ. قاچىپ كەتكەن بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئادەمنىڭكى مۈلكى ئاشۇ شۇ پېتىم ئىسلامىي دۆلەتتىچۇ قېلىپ قالىدۇ. ۋاي، بۇ مۇرتەت بولۇپ كېتىپتۇ. ئانداق بولغاندىكىن مانا بۇ مالنىڭكى ئۆزىنى كىم ئالسا مەيلى دېمەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مالنىڭ ئۆزىنى ھۆكۈمەت، دۆلەت، يەنى قازى ئىگە چىقىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مالنىڭكى ئۆزىنى خاتىرە، ئىشەنچلىك، ئەمىن بىر يەرگە بىر ئادەمنىڭ ئورنىدا نېمە قىلىمىز، ئۇنىڭغا، مانا ئۇنىڭدا قويىمىز. ئەگەر ئۇ ئادەم قايتا يېنىپ كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئۇ ئادەمنىڭكى مېلىنىڭكى ئۆزىنى، يەنە ئاشۇ ئادەمنىڭ ئۆزىگىچە نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بېرىمىز. ئەمدى مۇرتەت بولۇش مەسىلىسىدىكى ئۆزىدە يەنە بىر زىندىق دەيدىغان، بىر دىنىي كىتابلاردا زىندىق دەيدىغان بىر گەپ بار. بۇنىڭ ئۆزىدىمۇ ئازراق توختىلىپتۇ. ئەسلى زىندىق دېگەن گەپنىڭ ئۆزى مۇناپىق. يەنى زىندىق دېگەن گەپنىڭ ئۆزى دەيدۇ، بۇ پارس گەپ بولۇپ، ئەرەب تىلى مىللىتىنىڭ، ئەرەب تىلىنىڭ ئىچىگە كىرگەن گەپ دەيدۇ. يەنى ئۇ ئادەم ئاشۇ ئۆزىنىڭ دىنىنى ياخشى كۆرۈپ، قىلىق جەھەتتە ئىسلام دىنىنىڭكى قىلىقىنىچۇ قىلىدىغان. بۇ بىر زىندىق دەيدۇ. بۇ زىندىق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زىندىقنىڭكى ئۆزىنى ئۆلتۈرىمىزمۇ، قانداق قىلىمىز دېگەننىڭكى ئۆزىدە بۇ يەردە نېمە بار؟ ئىختىلاپ باركەن. ئەمدى ئۇ زىندىقنىڭ ئۆزى ئەگەر ئاشۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامىغا ئېتىراپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ تۆۋە قىلغان بولسا، تۆۋىسى مەقبۇل. ئەگەر ئۇ تۆۋە قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۆۋە قىلغان بولسا، ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىمىز؟ ئۇنى ئۆلتۈرىمىز دەيدۇ ئەمدى. بۇ مۇرتەت بولغاندىن كېيىن، مۇرتەتنىڭكى ئۆزى بۇ چاغ خاتا مانا ئىش قىلغان بولدى. بۇ خاتا ئىش قىلغاندىن كېيىن، ئۇ چاغ خىيانەت قىلغان بولدى. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۆلتۈرىمىز دېگەن مۇشۇنداق نېمە بار؟ كۆز قاراشچۇ بار. يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە جادۇگەرنى ئۆلتۈرۈش، مېنىچۇ نېمىسى بار؟ مەسىلىسى بار. مانا جادۇگەر، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىدە، مانا كاپىر بولۇپ كەتتى، مۇرتەت بولۇپ كەتتى دەيدىغان، مۇشۇ جادۇگەر، ئۇنى بىز كاھىن دەيدىغان، مانا مۇشۇنداق كىشىلەرچۇ بار. مانا بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە بۇ قانداق بولىدۇ دېسە، ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، جادۇگەرلىكنىڭ يا سېھىرگەرلىكنىڭكى جەزمەن بىر ئادەمنىڭكى ياكى ئۇنداق مۇنداق بىر ئىش قىلىشقا جەزمەن نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە تەسىرچۇ بولىدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن، بىر سېھىرگەر، بىر جادۇگەر، ئەگەر جادۇگەرلىكنىڭ ئۆزىنى رەسمىي ئېتىقاد قىلىپ، ئاشۇ توغرىتى مېنىڭ دەپ ئاشۇنداق ئېتىقاد قىلغان بولسا، ئۆلىمالىرىمىز بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى كاپىر بولىدۇ، مۇرتەت بولىدۇ. كاپىر بولغاندىن كېيىن بۇنى ئۆلتۈرۈش مانا بۇ يەردىچۇ ھالال دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كۆزچۇ قارايدۇ. ئەمدى ئاشۇ سېھىرنىڭ ئۆزى كۇپۇرمۇ ياكى كۇپۇر ئەمەسمۇ دېگەننىڭ ئۆزىدە يەنە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. بۇنىڭدا ئىمام ئەزەم بىلەن ئىمام ئەھمەد، مالىك رەھمەتۇللاھى ئەلەيھ، مانا شۇ جادۇگەر، سېھىرگەرنىڭ ئۆزى سېھىرنى ئۆگىنىمەن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇنى ئۆلتۈرۈلىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ كۆزچۇ قارايدۇ. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى سېھىرنىڭكى ئۆزى ئاقنى قارا، قارىنى ئاق قىلىدىغان، مانا ھەقىقەتنى زىت ئىش قىلىدىغان بىر ئىش بولغان بولغاندىكىن، بۇ نېمە ئۇ؟ خاتا ئىشنى قىلغان بولدى. بۇ دىنغا ئەڭ زىت ئىشنى قىلغان بولدى. شۇنىڭ بىلەن بۇنى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇنى ئۆلتۈرۈۋاتىمىز دەيدۇ. بۇنىڭغا قارىتا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ جادۇگەرنىڭكى گۇناھى كەبىرە قىلىدىغانلىقى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە يەتتە چوڭ ئىنساننى ھالاك قىلىدىغان بىر نەرسە بار. ئۇنىڭكى بىر نېمىگە؟ سېھىرگەرلىك دېگەن. ئانا بۇ نېمە ئۇ؟ گۇناھىچۇ كەبىرە. يەنە بەزى ئۆلىمالارنىڭ ئۆزىدە بۇ سېھىرگەرنىڭ ئۆزىنى قىلىپ قالسا، ئۇ چاغ ئۆلتۈرۈشكە بولمايدۇ. ئەمما بۇ گۇناھى كەبىرە دېگەن مۇنداق نېمە بار؟ كۆز قاراشچۇ بار. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بەزى ھەدىسلەرنىڭكى ئۆزىدە بۇ سېھىرگەرنىڭ ئۆزى ئەڭ چوڭ گۇناھ دېدى ئاۋيانتىكى ھەدىسى دېگەندەك، ئانا ئۇنى دىندىن چىقمايدۇ دېگەن گەپ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يەنە بىر ھەدىسىدە ئۈچ ئىشنى قىلغان ئادەمنىڭكى قېنى ھالال دېدى. بۇنىڭ ئىچىدە جادۇگەرلىكچۇ يوق دېگەن مۇشۇنداق كۆز قاراشنى قىلىش ئارقىلىق، شۇڭا بەزى ئالىملارنىڭكى ئۆزى مانا بۇ ھېلىقى جادۇگەرنىڭكى ئۆزىنى مۇرتەتچۇ دېمەيمىز، ئۇنى ئۆلتۈرۈشكىچۇ بولمايدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، كۆزچۇ قارايدۇ. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن كاھىن، رامبان، ئەرراب. ئۇ ئەررابكى، يەنى كاھىنلار ئەرراب ئەسلى ئىككىسى بىر. يەنى رامبانلىق قىلىپ، يەنى كاھىن دېگەن، بىر نەرسىدىكى ئۆزىنى، مەسىلەن، سىلى ياخشى كۆرىدىكەن، كۆرمەيدىكەن ياكى يۇلتۇزىڭىز ئۆرلەپ كېتىپ، پەسلەپ كېتىپتۇ. ياكى بولمايدۇ، سىزنىڭكى يوقاپ كەتكەن مېلىڭىز ئايەردىكەن، مايەردىكەن دەيدىغان. بۇ نېمە؟ ئەرراب، يەنى بەك تونۇغۇچىكى، يەنى خاتا تونۇيدىغان. ئاشۇنداق سىزنىڭ مېلىڭىز ئايەردىكەن، مايەردىكەن، ئايەردە، مايەردىكەن دەيدىغان كىشى. مانا بۇ مىشنى كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، مانا نېمە دەيدۇ؟ بۇنىڭدا مەن ئىختىلاپ بار. ئىمام ئەزەم رەھمەتۇللاھى ئەلەيھ مۇشۇنداق كاھىن، رامبان، قارا كىتاب، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى بۇنى ئۆلتۈرىمىز. بۇ كۇپۇرنىڭ ئىشىنى قىلغان ئادەم بۇ، دەپ مۇنداقچۇ قارايدۇ. نېمىشقا دېسە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دېگەن: «اقتلوا كل ساحر وكاهن.» سىلەر ھەر قانداق سېھىرگەر ۋە رامباننىڭكى ئۆزىنى، قارا كىتاب، مانا مۇشۇ نەرسە كىشىنىڭكى ئۆزىنى نېمە قىلىڭلار، ئۆلتۈرۈڭلار، دەپ ئاشۇنداق نېمە دېگەن، دېگەن. يەنە بىر رىۋايەتتە مانا بۇ ئىككىسى ئەگەر تۆبە قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدىچۇ ئۆلتۈرمەڭلار دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەپ، شۇنىڭ ئۈچۈن مانا ھەنىپىي مەزھەپتىكى كىشىلىرىمىز بۇنى نېمە قىلىدۇ، ئۇنى ئۆلتۈرىمىز دېگەن. ئەمدى ھەنىپىي مەزھەپتىكى مۇشۇ ئۆلىمالىرىمىز مانا شۇ كاھىن، مۇشۇ رامبال، مۇشۇ قارا كىتاب، جىنكەش دېگەن مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى، ئەگەر مۇشۇ قىلغان ئىشلىرىمنىڭكى ئۆزىنى مەن شەيتان، مېنى مۇشۇنداق قىلغۇزۇۋاتىدۇ دەپ، ئادەمنىڭ ئۆزى شۇنداق ئېتىقاد قىلسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مېنى بۇ كاپىر بولۇپ كېتىدۇ، بۇ مۇرتەتچۇ بولىدۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ھۆكۈمچۇ قىلىدۇ. ئەمما ئۇ ئادەم ئۇنداقچۇ قىلمايدىكەن. مېنى شەيتان، بۇ جىن، يەنى شەيتان مۇنداقچۇ ئۆگەتمەيدۇ. ئەمما ماڭا ئاشۇنداق بىر خىيال كېلىدۇ. خىيال قىلغاندىن كېيىن مۇشۇ ھەرىكەتلىكىمنى ئىشتىكلىكى بىلەن ياكى مۇشۇنداق ئۆزۈم خىيال قىلىپ، تەپەككۇر قىلىپ، يەنى ئويلاپ، مەن مۇشۇنداق قىلىپ بىلىمەن دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ نېمە ئەمەس، ئۇ كاپىرچۇ ئەمەس. ئۇ كاپىر بولمايدۇ، مۇرتەتچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ مۇشۇنداقچۇ قارايدۇ. ئانداق بولغاندىكىن، مانا ئىسلام دىنىمىزدا دىندىن ئايرىلىپ كەتكەن، مۇرتەت بولغان كىشىلەرنىڭكى جازاسى يۇقىرىقىدەكچۇ ئېغىرچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ھەر قانداق بىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، بىزنىڭكى سۆز ھەرىكىتىمىز، بولۇپمۇ ئىسلام دىنىمىزغا ئالاقىدار بولغان ئەھكام، شوئار، يەنى ئىسلام دىنىمىزنى بىلدۈرىدىغان ھەر قانداق بىر بەلگە ۋە ئالامەتلەرنىڭكى ئۆزىنى مەسخىرە قىلىدىغان، كەمسىتىدىغان، زاڭلىق قىلىدىغان بۇنداق بىر ئىشنى قەتئىيچۇ قىلماسلىقىمىز كېرەك. ھاقارەتلىمەسلىكىمىز كېرەك. بۇ ھاقارەتلەپ قويۇپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى ھاكىمىيەت بولمىغاندىن كېيىن، ھازىر ئەمدى ھاقارەتلىسىمۇ، كەمسىتسىمۇ ئوخشاش كېتىۋېرىدۇ بۇ ئادەم. ئەمما ئۇ ئادەمنىڭكى ھاياتى، پۈتۈن ھاياتى تۈگىشىدۇ دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم يەنە ئاشۇ گەپنى دەپ قوي، مەن مۇسۇلمان دەپ، مۇسۇلمانلىققا ئاغىنىلىرى نېمە بولسا، يەنە شۇ ياخشى ئىشنى قىلىپ يا قىلىپ قالىدۇ. ئەمما بۇ ئادەم مەن قايتىدىن مەن ما ئىشنى قىپتىمەن دەپ تۆبە قىلمايدۇ-دە ئەمدى. تۆبە قىلمىغاندىن كېيىن ئۇ چاغ ئۆمۈر بويى شۇنداق ئۆتكەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ قىلغان ئىشى يەنە مەھبۇت ۋە ھەبىتە ما كانۇ، يەنى قىلغان ئىشنىڭ ھەممىسى بىكارچە بولۇپ كېتىدۇ. قاراپ باقسا ئۇ دۇنيادا ھېچقانداق نەرسە يوق، ئەمەلسىز كېتىپ قالغان. بۇنىڭدىن ساقلىنىش ئۈچۈن، مانا بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ئىسلام دىنىمىزنىڭ شوئارى بولغان قۇرئان، ھەدىس، مەسچىت، مانا ئەرەب تىلى دېگەنلىدەك، ئاياللارنىڭ ھىجاب، مانا ئەھلى ئىلمى دېگەنلىدەك، شۇنىڭدەك تالىبىل ئىلمى دېگەنلىدەك ۋە ئىسلامىي جەمئىيەت، مانا دىن ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان مۇجاھىد، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى ھاقارەتچۇ قىلماسلىقىمىز، ئۇنىڭدىن ساقلىنىشىمىز، كەمسىتىشىمىزدىن ساقلىنىشىمىز، مانا ئۇنى كەمسىتىپ، ھاقارەتلەپ، ئۇنداق مازاق قىلىشتىن ساقلىنىشىمىزچۇ كېرەك. ھە، بولمىسىچۇ مۇشۇ ئەھۋالچۇ ئېنىق مانا. مۇرتەتچۇ بولۇپ كېتىمىز. ئۇ بىر ئىللاكى ئۇ يەرنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى ئىنكار قىلىش نېمە ئەمەس، سۆزنىڭ ئۆزىمۇچۇ بۇ مۇرتەتلىكچۇ ئاپىرىدۇ. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا ھەممىمىزنى مانا مۇشۇنداق مۇرتەت بولۇپ كېتىدىغان ئىشلاردىن ئاللا تائالا بىزنى ساقلىسۇن. ھەممىمىزنى دىنىمىزنى رەسمىي توغرا بىر شەكىلدە چۈشىنىدىغان، ھەقىقىي تەقۋى، مۇتتەقى، مۇجاھىد كىشىلەرنىڭكى قىلسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.